les procédés explicatifs, كاينه la modélisation, كاينه la passive, le discours, وكاينين d'autres points. alors انا واش ندير؟ نهز مثلا النقطه هذه نحاول نشرحها، نمد امثله، نمد لي كيسيون تاع الباك اللي نمدوهم ديجا باش نعتل كيفاه تجاوب، و لي زوتر بوين واحد ورا واحد واحد باذن الله حتى نخلصوه. الوغ النقطه الثانيه هنا حبيت نحكي على توجور لو سوجي دو باك. Le sujet du bac, type bac, texte historique toujours. Alors, bien sûr, la compréhension. Le grand 1, c'est la compréhension. Et le grand 2, c'est la production écrite. Alors, je rappelle, c'est-à-dire le rappel, c'est-à-dire que ما تحقروش la question. Parce que la question تقدر تجيب لكم les points وهذا هو الهدف تاعنا، احنا حابين نمو شويه نقاط. d'accord, très bien. donc en général les questions يحوموا حول ولا يدوروا حول مثلا لو تيم اللي هو الموضوع. شوفوا الاولاد، انني قاعده نهضر في الهضرات هذو كامل واني في مخي قاعده نخدم، اني قاعده نهضر في لو كونت روندو، سيتادير وشنو هي النقاط اللي تساعدني في لو كونت روندو. داكور، يعني بحداها ندير كونت روندو. ها فوالا تري بيان. دونك اي نقطه تساعدني في لو كونت روندو نكتبها. الوغ دونك في لي كيسيون دو كومبريهنسيون يقدروا فاسيلمون يطرحوا لنا السؤال على لو تيم، الوغ بصفات مختلفه. مثلا يقول لي كالي لو تيم دونك بار لوتور، ولا يقول لي مثلا لو تيم تريتي دون لو تكست اي 1 2 3 choisis la bonne réponse. D'accord, alors ça dépend. Donc le thème est très important. soit طرحوا لي السؤال عليه soit ما طرحوليش. كون ما يطرحوليش السؤال عليه داكور لازم انا وحدي نلقاه باش نخدم لو كونت روندو تاعي، سيتادير نحطو في الانتروداكسيون تاع لو كونت روندو. الوغ دونك هذا اللي تري امبورطون تسائلوا عليه، ماش ما يطرحولناش السؤال نحتاجوه دونك في لو كونت روندو اني نخدم هكا. داكور، الوغ maintenant les idées اللي هما الافكار. مثلا في التكست هيستوريك les idées تاعو هما sous forme de احداث c'est-à-dire événement. d'accord، زائد l'auteur. l'auteur هذا اللي يحكي في الاحداث هذه داكور ان نتساءل اسكو راهو حاضر في النص تاعو، حاضر ولا غايب. اذا كان عاد غايب ça veut dire il est objectif، c'est-à-dire راهو موضوعي. وش يعني موضوعي؟ موضوعي c'est-à-dire ما يدخلش روحه في النص، لا يتدخل، لا يتدخل، c'est-à-dire يمد غير هذيك الاحداث يحكيها كيفاش صرات وين صرات وش النتائج تاعها ويتسيتيرا، بصح بلا ما يقول لا رأيه لا الإحساس تاعو، لا يستعمل ليكسيك هكا ليكسيك تاعو شخصي سيتادير باش يحكم على هذاك الموضوع اكسيتيرا. الوغ يقدر لوتور يكون بريزون في النص تاعو، سافودير يتدخل. باه يتدخل بالعاطفة تاعو، ولا يتدخل برأيه تسمى بالوبينيون تاعو، ولا بتحليله سيتادير بلاناليز تاعو للأحداث، ولا بتعليقه على الأحداث. ها زائد تعليق، ها تعليقه. فوالا يقدر دونك لوتور يكون بريزون اي برايو، ولا بلي سونتيمون تاعو، ولا بالتحليل تاعو، ولا بالتعليق تاعو. دونك هذا هو اللي نسميوه لا سوبجيكتيفيتي. اون جينيرال على حسب التجربه تاعي، النصوص التاريخيه اللي تمدت الكاتب يكون فيها حاضر باش يقدروا يطرحوا هما السؤال للتلميذ، يقولوا له ما هي العلامات، سي كوا لي زانديس، دونينو لي زانديس، relevez les indices du texte qui montrent que l'auteur est présent dans le texte. d'accord, donc هذا الموضوع هذا تاع لا بريزونس يعني تاع لا سوبجيكتيفيتي، يعني تاع الذاتيه والراي والتحليل والتعليق اتسيتيرا، يدينا لي زانديس اللي هما العلامات اللي هما لي موداليزاتور
Les modélisateurs هما des mots, des signes, hein, qui montrent qui نوصلوا ليها نشرحوها, d'accord. Alors donc qui montrent que l'auteur est présent dans son texte. Donc l'auteur هذا qui est présent, il narre, c'est-à-dire يحكي يروي les événements, des événements quelconques, المهم يكونوا des événements historiques, hein. Bien sûr لازم des événements historiques. حنا بنحكيو على l'histoire, c'est-à-dire وين الأحداث تكون حقيقية, وين الأحداث تكون حقيقية. Donc l'auteur يحكي يعود présent, يعود حاضر, يحكي les événements هذوك, d'accord, en s'impliquant. qui يعود en s'impliquant, c'est-à-dire كيفاه, c'est-à-dire يتدخل, c'est-à-dire يحاول يمد رأيه لتصحيح هذاك ليفينمون اللي الناس حكاوه بطريقة أخرى ولا مدوا فيه رأيهم بطريقة أخرى ولا كاينة il s'implique de toute façon, il s'implique بطريقة أو بأخرى. في الحالة هذه يولي دونك سوبجيكتيف, يعني الكاتب حاضر في النص تاعو. تري بيان. اون جينيرال انا هنا نذكركم واش قاعده ندير. En général, les questions de compréhension peuvent porter sur, ils peuvent porter donc le modo, l'absence ou la présence de l'auteur, ou beaucoup plus la présence, le lexique. En général, la majorité des sujets font le champ lexical. مثلا هذا لو شون ليكسيكال, لا سينونيمي, لونتونيمي, ليكيفالونس, يعني جبتو من النص اون اكسبريسيون ولا ان مو ايكيفالون ولا اللي سهله بزاف تما تقدروا فاسيلمون تديو تاعكم هذيك لي 1 بوان 1 ايدمي 2 زيولو. كان قالك مثلا جبد لي 4 كلمات من لو شون ليكسيكال باغ اكزومبل ريلاتيف او تيم, ديجا عندك 2 بوان, داكور. اي ولا عندك 1 بوان, المهم انت كدير لو 1 بوان هذاك تضربو. مثلا لو سيانتيفيك يضربو في زوج, مثلا لي فيلو يضربوهم في 3, باغ اكزومبل لي لونغ يضربو في 5, دونك عندو ديجا 5 بوان. دونك نتوما دايما حسبو هكذا, ما تراطيوش لا كيسيون. مثلا هادو ساهلين كيما هادي لا كيسيون ساهله, ما لازمش تراطيوها, يفو لا فوا, il faut la prendre au sérieux, il faut prendre la question au sérieux. حوسوا على الكلمات exact, si vous voulez, les mots exacts, pour pouvoir bien sûr gagner des points. Alors, en général, le texte historique, يقدر يكون فيه des questions على la nominalisation, des questions sur la passif, des questions sur le discours, etc. Alors, la conjugaison, par exemple, il y a les valeurs des modes, مثلا. Alors, مثلا هذه كاينت la question de synthèse. هذه لا كيستيون دو سانتيز بداوها في 2016 برك, منوضيه سور 2 بوان. الوغ التلميذ كي يعرف يجاوب عليها, ها لو كان مثلا يدي غير 1.5 وضرب 1.5 فوا 2, شوف قداه تجيك, وضرب 1.5 فوا 3, شوف قداه تجيك, وضرب 1.5 فوا 5 بور لي لونغ, شوف قداه تجيك. دونك هذه لا كيستيون دو سانتيز هذه شغل اون ميني ريداكسيون, شغل ريداكسيون صغيره, يطرحوا لكم سؤال ويقولوا لكم جاوبوا سيتادير بارابور للنص واش رايكم, ولا مدوا دي زارغومون بور تيل سوجي ولا ايتترا. هذه لا كيستيون دو سانتيز لازم نديروا لها حصه وحدها, نعطيكم كيفاه تجاوبوا عليها باش نقدروا نجيبوا لي 2 بوان تاعها هادو, ولا الاقل 1.5 ولا حاجه زي هكذا. دونك سافا نو زيدي. الوغ هادو لي بوين دو لونغ, هادو لي بوين دو لونغ اللي هما لا باسيف, لو ديسكور, ايتترا. الوغ يقولوا لي حتى ما كانش لا سينتاكس في السوجي تاع الباك, نقول لكم سي نقصت بصح كاينه تما لي سوجي تاع 2019 ديجا كاينه فيها بزاف لي بوين دو لونغ. دونك حنا كيسكون فافير, مثلا نهز هاد لو كور نديرو, نحتلكم لي كيسيون اللي عطاهم في الباك, داكور. et on verra مثلا لو ديسكور لا ميم شوز, نعطيكم لي كيسيون اللي تمدو في الباك. هنا باش نقربكم من السوجي تاع الباك, باش نقولوا بلي ما عندناش, ما كاينش نقطه مش ممكن يمدوها خلاص سي. دونك هما يخيروا بارابور لو تكست واش يلقاو في النص يطرحوا به الاسئله. دونك انا واش حندير باذن الله, اعوذ بالله من الكلمه. Donc, qu'est-ce qu'on va faire? On va faire à chaque fois que nous faisons un point, نحاول دائما ندير لكم العلاقه مع لو كونط روندو, باسكو هذا يهمني بزاف, باسكو النقاط تاعو شوفوا ديما لي سيونتيفيك مثلا سور 6, لي فيلو سور 7,
et les langues sur 8. Alors, نحاول على قد ما نقدر نعطيكم كيفاه vous ferez bien sûr votre compte rendu parce qu'en général les élèves في الباك عادوا يخيروا le compte rendu ما عادوش خلاص يديروا la rédaction. Ils ont annulé carrément la rédaction. كل واحد كيفاه sauf les élèves اللي عندهم un bagage, c'est-à-dire عندهم اللغة عندهم رصيد لغوي. D'accord, يقدروا يديروا la rédaction تاعهم facilement. Mais sinon, le compte rendu pour les élèves qui enfin فيه des points هكذا يقدروا facilement يديروهم sans problème. Alors, الحصة الجاية بربي إن شاء الله نكملوا. Je vais prendre donc, je vous dirai ce qu'on pourra faire la séance prochaine. بربي إن شاء الله. Salam alaikum.